ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين ڪوٽ غلام محمد مان خبر ڏيندا هلون ته ميرواهه گورچاڻي فوجي فرٽيلائيزر ڪمپني جي وڌيڪ اپت ڪرڻ لاء سيمينار ڪوٺايو ويو جنهن ۾ Chetan Mal director agriculture extension Mirpurkhas Muhammad Ali head of south sales zone Zahoor Ahmed head of sales region Hyderabad Abdul Jalil Jarwar شرڪت ڪئي. فوجي فرٽيلائيزر جو زونل مئنيجر محمد علي جنجوعه جن زميندارن کي ڪڻڪ جي پوکي بابت استعمال ٿيڻ وارين نئين ٽيڪنالاجي بابت تفصيلي آگاهي ڏني. وڌيڪ ٻڌايو ته انهي پوکائي جي طريقي سان توهان وڌيڪ پيداوار کڻي سگهو ٿا ۽ ان ۾ ڀاڻ جي هموار ورڇ ضروري آهي. چيتن مل ڊائريڪٽر ايگريڪلچر جن زميندارن جي رهنمائي ڪرڻ لاء فوجي فرٽيلائيزر ڪمپني جي محنتن ڪاوشن کي ساراهيو جن زميندار ڀائرن کي ڀليڪار ڏني ۽ فوجي فرٽيلائيزر ڪمپني جو تعارف ڪرائيندي فوجي فرٽيلائيزر ڪمپني جي مارڪيٽنگ جي طريقي تي روشني وڌي. मज़ीद ख़बरों और तफ़सीलात के लिए विज़िट करें हमारी वेबसाइट www.awamiNewsHD.com।